السلام علیکم، میں ہاں عقیل بلوچ، تساں ݙیہدے پئے ہو میݙا فیس بک پیج۔ اے سارے دوستو، اگر ایران توں زعفران منگاوݨی ہووے یا اے پاکستان دے وچ جتنے بھی اے چاکلیٹ، بسکٹ، اے ٹافیاں وغیرہ ویندیاں پئن، اے ساریاں ایران توں ویندیاں پئن اور اتھاں ٻہوں ہی زیادہ اے چیزاں سستیاں ہن۔ اے زعفران کے منگاوݨی ہووے، لیبارٹری شدہ ہک نمبر زعفران انشاءاللہ ݙیسوں۔ اور جیڑھی حس آلی چاکلیٹ ہے، او وی میں تہاکوں ہݨے ݙکھینا۔ حس آلی چاکلیٹ جیڑھی پاکستان دے وچ، حس آلی چاکلیٹ جیڑھی پاکستان دے وچ 250 روپے دی ملدی ہے، او اتھاں 73 روپے دی ہول سیل ریٹ ہے۔ اے زعفران ہے، ایرانی زعفران، بالکل ہک نمبر۔ اے ایرانی زعفران ہے۔ اے زعفران جوڑاں دے درد واسطے یوز ہوندی ہے اور ہر قسمی کمزوری واسطے یوز ہوندی ہے۔ اے ایرانی زعفران ہے۔ اے 1 1 گرام دا پیکٹ ہے اے والا۔ کلو دے حساب بھی گھن سڳدے ہو۔ اور الحمدللہ ساݙے کول ہر قسمی پتھر موجود ہے، ہر قسمی پتھر موجود ہے، قیمتی توں قیمتی پتھر موجود ہے۔ اے چھوٹے چھوٹے عقیق ہن، اے زیورات تے لاوݨ واسطے لیڈیز گھندیاں ہن۔ اے اناری یاقوت ہے۔ اے ہیرز ہن ہر قسمی، چاندی دے وچ ہن، فیروزہ ہے۔ اے اوپل نگ ہے۔ اے افریقہ دا نیلم ہے۔ اے نیلم ہے اور اے لاجورد ہے۔ اے ہر پتھر دیاں تسبیحاں موجود ہن ساݙے کول۔ حدید دی تسبیح ہے، ٹائیگر دی تسبیح ہے، عقیق دی، مرجان دی تسبیح ہے، خاک شفا ہے۔ اے سبز شالاں اور رومال، لبیک یا حسین لکھا ہویا ہوندے۔ جنہاں اڄاں تئیں میݙے پیج کوں فالو نہیں کیتا، مہربانی کریسو، فالو کریسو، لائک کریسو، شیئر کریسو۔ تہاݙیاں محبتاں دا شکریہ۔ اور جیڑھے دوست بھی ایران زیارات تے آون، او لازمی خدمت دا موقع ݙیسن انشاءاللہ۔